سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے وشے؟ جوڑے، ڈڈے، شر جوڑے۔ تو واجہ رحیم بخش نئے؟ ما واجہ رحیم بخش کن جی ہو۔ خیر وشے؟ اللہ ترا شکر۔ شکر اللہ۔ شریں کہ تو من دچار کپتے۔ رحیم بخش۔ بگوش واجہ۔ من گوں تو گپے ہا۔ ما پہ تو حاضراں۔ واجہ اے تئی ہمسائگ نئے؟ سلیمان۔ او۔ اے سلیمان ءَ بچے داشتہ گنڈائے۔ ایشی ءَ منی جنکارا جتا، جتا، جتا و پروشتا۔ جنک منی کرا اتکا و منی کرا ایں۔ نی من واجکار سرا ہوں پیغام روان داتگا، من واجکار کرا رواں ہنی۔ جی او۔ من گوشاں من ترا واجکار کرا برنگ گوں۔ تو کائے گوں واجکار کرا؟ ما کایاں گوں، چونی ءَ سلیمان و شریں مردمے۔ بلے۔ ما گوناں گوں گوں تو۔ واجکار ءِ گپاں یل دے۔ واجکار ءَ چہ ساری ریں سلیمان ءَ ملیں، بر سلیمان چی گوشی؟ شریں واجہ بریں۔ بریں۔ واجہ رحیم بخش، سلیمان شریں مردے، سلیمان جن لچے، جن بچہ فرمائی۔ نشتگے تو ابا؟ جی ہو۔ بدے حالاں منچو۔ حال وشیں ابا، من روگاں کہ منی گاڑی اتکا کنٹانیا چہ، کنٹانیا بارا روگاں۔ بلے ابا، تو برو منی جنینا بیار۔ بے فکر بو منچو۔ ایشاں چوشیں مردمانی گوما دست مان نہ کتا کہ مئے مسئلہ حل مہ بی۔ ٹھیک ہے نا؟ آنو واجکار پہ واجکار۔ انو ما عشق و کش و کریا کہ واجکار کلائی راہ داتگی۔ بلی بریں واجہ چی گوشی؟ شریں ابا، شتر و بہتر تو زانے۔ ترا کار نی، بے فکر بو۔ من گڑا شتاں، مات کہتیں، مات ما نئیت، مات شتاں ہمسائگی لوگا، مات کہ کہتیں لوگا، گڑا ماتارا بگو، بگو نیاز اشتاپی بوتا شتا۔ بے فکر بو منچو، تئی مسئلہ حل بی انشاءاللہ۔ شریں گڑا ابا من شتاں۔ آئی ءَ گو وارتا، آئی ءَ گو وارتا کہ نوں تئی سرا دستا چست بکن۔ تو یکیں شما جتا، یکیں شما تو برابریں، آئی ءِ پتا واہ آسما پشکا کپتا۔ تئی مسئلہ حل بی انشاءاللہ۔ یکیں شماتا گوں اے واجکار و پرا واجکاریں۔ نوں کہ تو دارگ نہ بے، شر نہ بے، بیا تو منی دستا بکپ، من ترا شریں دردے میچینی۔ اے، اے مرد گرما جتا وابے۔ سجیں شپ ءَ و جوڑی آگہیں۔ منی شر وابیں سلیمان، سلیمان۔ پادا، پادا تو واب کپتگے؟ ما و شتا واتکا تو انگہ وابے۔ ہمائی ما شتگا منی ہیالاں تو واب کپتگے۔ ما واب کپتگوں، ہو۔ تو واب بوتگے، حالاں بدے نیاز جان اتک شو۔ نیاز انو منی کرا اتکا ہو، سیٹا پونے جا۔ ہاں۔ گوشی بیا کنٹانی ارجنٹ، در اتک شو۔ الے منی چکا دنیت دپاری نان نہ وارتا وا۔ ورگ نہ وارتا؟ انا نان دنیت نہ وارتا۔ من گوشت ورگ وارتا۔ انا ورگ نہ وارتا، من گو کایا ورگ دا۔ چے مہمانا وا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ بیا بنندے واجہ۔ واجہ سلیمان شریاں جوڑے؟ شکر اللہ واجہ۔ ادا زلیخا تو جوڑے؟ شکریں گل بی بی جوڑے؟ شکر اللہ ہے۔ جوڑے وشے۔ تو پانے گرمی وتی اتکا واجہ سلیمان۔ زلیخا، آپی بیار مہمان بدے۔ آپ نہ ورے قربان۔ آپی بورے گرمی۔ آپی بوارتیں واجہ۔ ما وارتنا واجہ لوگا چہ پیدا کن۔ دگہ خیر وش واجہ۔ جی الحمدللہ۔ واجہ ما اتکگا مرچی۔ جی ہو۔ ہے۔ واجہ سلیمان دو چک نہ مڑتگا نا؟ چک مڑی واجہ، لازم مڑی واجہ۔ جی ہو۔ نوں گپ ایشیں کہ ما واجکار کرے روگا تا، راہ دیما منا واجہ دچار کپت۔ جی ہو۔ من کہ واجہ دچار کپت، واجہ منا گوشی واجہ سلیمان کرا من تو وت رویں۔ واجکار ہم ہست رند پدا انشاءاللہ۔ نوں بیا اے جنک و بچکاں پدا یرہ کنیں۔ شے جنگ و جیڑہ باں واجہ۔ واجکار ترا یاد نبی تو منا لوٹائیں۔ تئی چکا حرام با مئے کرا پلیٹے بس کن زلیخا، تو بس کن۔ تئی چک مفت زلیخا تو بس کن۔ ترا یاد نبی تو منا ہرچی لوٹائینتگا۔ من تئی کرا گپ یات کیے تو، تو گو کہ من وتی چکا بریں، تو وتی چک برتا دگہ گپے پش نہ کپتا۔ اے تو وتی جنکا جست کن، تئی چکا مئے کرا یک بوتلے چست کتا، تئی جنکا مئے کرا یک ایرانے بس کن زلیخا، تو بس کن۔ تئی جنکا را بما کار نہ بستا، تئی جنک نشتا وارتا، تئی جنک انگا مئے سرا کپتا، تئی جنک سکیں لچیں جنکے۔ ہر جاگہ ترا تو منا بنام کتا کہ تروا منا گوشت ویر کا، تروا منا سلیمان جوڑا اے گد دست ہشک بات آگا، تئی جنکا ششتا۔ منی چک کہ ہستیں، پہ شما نو کنئے نئے واجہ؟ سرپد بوت من چے گوشگا بلے، بلے، گپ جان۔ واجہ رحیم بخش کہ منی چکانا ہنچو جنجال کتا کہ کس وتی ہرا چو کار نہ بندی۔ واجہ رحیم با، ایشی ءِ چک تک منی لوگ ءَ اتکاں نا، من ءَ یاد نہ بی کہ ایشی ءَ پلیٹے چست کتا، ہودا ہیر کتا۔ آ گپاں سوچ، ترا ما کار نہ گپتا، بلے چوشیں روچے نہ گوستا کہ منی چکا گوں نہ ہڑتا گوں۔ یک روچے تو بس کن، آ وت گپ جان۔ یک روچے منی بچکا گوشتا، برو پہ من گلاسے آپ بیار۔ گوشتگی وت بور و منا بیار بدے گوں۔ منی بچکا شماتی جتا، اے واجہ ہاس ما پشکا کپتا، روچی ءَ واجہ۔ جنک اتکا بڈے شوز شوز بیتا۔ چے جتا کارچے گوشی جتگے۔ منی جنک دروگی مردمے نے واجہ سلیمان۔ بچا لٹ کارا کہ کا لٹ۔ واجہ رحیم بخش من دروگی مردمے نے۔ تئی جنک منی چک عزت ہچ نہ کا۔ ما گوشے کہ تئی جنک مردے، تئی جنک ہچ عزت نہ کا۔ جنک منی جنک من فون نہ کا تو حال نہ دا، دراہیں بازار مردم ہنچو گوشگا۔ مردم گڑا تئی جنک کوڑے نا کہ تئی جنک کا گوں ساتا۔ تئی جنک ءِ ہمبراہاں، تئی جنک ءَ کہ شری بوتے گڑا لوگا منی برات کار کتگا۔ جلد شما و جنگا ءَ، ما و پیسلہ انت کہ واجہ۔ تو بس کا، ما وتی پیسلہ تو وت واجہ کنیں۔ وتی گپاں بکن، گپ چی انت؟ ترا چیا اے واجہ آرتا؟ چی گوشے شما؟ واجہ منا واجہ کارا گتا کہ منی مسئلہ گونڈوے۔ منی مسئلہ حل کن گونڈوے۔ بریں واجہ کرا کہ چک ءِ مسئلہ حل کنیں، ہمے واسطہ ما اتکگیں۔ منا آرتگی اے گپاں کہ تو جنگا ئے، تو ہوں وتی جاگہ ءَ بجئے، تئی گپ شر انت۔ آ جنین ءِ حق نہیں کہ آ مردین ءَ بجن۔ صحیح ایں؟ سرپد بیتئے؟ بقایا مردین ءِ حق نہیں کہ آ بایدیں جنین ءَ بجن۔ بایدیں دوئیں تپاک بہ باں۔ حق تو ئے۔ دوئیں تپاک بہ باں۔ نا واجہ، منی جنک جنگی ئے نہیں، منی جنک شیطانے نہیں۔ بلے واجہ تو گپے زانے۔ واجہ شما منا گپا پرما، منی گپا گوش دار واجہ۔ ایشی جنک تو بس کن واجہ وتی گپا جان۔ منی چک گوشی کوپے چاہ بر، گوشی برو وار۔ منا واجہ دل نبی، بلے ما وتی نازاکیں جنینا چی مجبوروں۔ ایشی چکا ادا واجہ گنڈائی شروع کتا۔ ٹھیک ہے نا؟ ایشی چک گوشی ادے مستر من بی بی، ما مردا بجئیں، ما وتی تریا بجئیں، یکی من بچتگوں، باندا منا ہوں جن واجہ۔ اے نوں اتکا کہ منی جن ءِ گنڈائی نہ، گنڈائی ءَ شما سر کشتا۔ ادبا دپا دے منی برات، وتی جنکا ادبا دپا دے۔ اے چہ کار ایشی ءِ من و دستا کتا؟ نزاناں، جنین چک بیتا، منی لوگا بیتا، یکے نامے نہ گتا۔ نزاناں شمے کرا چہ کجا گنڈائی بیت۔ گنڈا و شما ئے۔ جنکارا جتا، جتا، پروشتا۔ او مسلمانی واجہ، ایشا منی جنکارا چار چار روچا ورگ نہ داتا۔ منا گپ مفرمائے نا۔ نوں ہرچی بیتا و بیتا۔ ادا بدارے واجہ۔ نوں چون کنے؟ من ون نہ وارتا، منی جند وس روپی دانگے مرگ بوتا، من 2 2 کلو آرتا تئی چکا را داتا۔ واجہ، ما واجہ تنگا پروٹے جند دپ نہ یتا، ما ہرچی آرتا تئی جنکے دپا داتا۔ مئے نشاریں مارا چمے چارگا دل نہ بوتا۔ منی جنینا جست کن، تو تنگا انگور و سروپ وارتا؟ انا تیرے ترا پر بوتے پوتی نشارا۔ ہمے ما وتی نشارا داتا۔ نشارا داتگ وارینتے ترا ہچ کارا نہ۔ 70,000 والا جوڑی گو منی جنینا دوچائینتا تئی چکے گورا داتا واجہ۔ ہنگہ مارا با۔ نشار و منا ہم آواز رحیم با۔ نشار منی ہوں کرنا ہے، ما ہوں سنبھالگا ہے نے۔ بلے منی بچ نہ جنت نہ پوشاتے واجہ۔ مان نہ بندہ۔ منی برات، تئی نشار نشار، تئی نشار نشارک نہ، تئی کرا بھی انچو بکتے، تو بھی ہمیں وڑا میرے تک تو جان من شریں نہ کویا۔ او گل بی بی شریں تروے پہنچے نشارا۔ بلے شما نبے واجہ۔ تو واجہ منی لوگ ءِ حالا سہی نہ ئے کہ تئی جنکارا من انچو نادینتا پورا بادشاہی چکی۔ بلے تئی جنک جنکی نہ ہی۔ منی چک بز کارائیں، منی چک رو کارا کہ زراں روپ بیتے وتی پندولائے جاں۔ نہ گوشی کہ ماتے ہستن تے پتے تے روپ تو روپ کنت با تو بس کن، کوکار مکن، تو بس کن۔ ہمیں انگا پادگا کہ منی جنک چو کتا، آ کتا۔ واجہ تئی مسئلہ ادا حل نہ بی۔ تو برو واجکارے کرا وتی مسئلہ حل کن۔ باقی منی بچک وتی لوگا انت، تو وتی جنکارا برتا۔ بچن سلیمان، من واجکار کرا بروات تو سک رسوا بے مرد۔ ہاں۔ آ رندی کے رسوا بی۔ رسوا بے، تو لٹ ورے۔ ترا واجکار بے عزت کا۔ من ہچ قصور نہیں، ہچ میار نہیں۔ من ترا گوشگا۔ باقی خیالا بچار۔ واجہ وتی مسئلہ ہمدا حل کن۔ ہاں تو واجہ رحیم بخش، اے فیصلہ ہی مردم ہے نے۔ ترا مبارک مجھے بچ، پادا، پادا۔ ہاں، شتن تی مردم۔ زلیخا گپا گوشدار۔ گپ شتا برزا سر۔ اے روگن واجکارے کرا مسئلہ خراب باں، شتر و بہتر ہمیشیں، برو وتی نشارا زور و بیا۔ گپے جندا ختم کن۔ منا اے وڑیں پنچایت وش نبی زلیخا۔ من ہچبر نشارا نیاراں۔ ہچبر دست و پادانی نکپا نیاراں۔ بلے ہمود وتی پت کرا نشتا۔ ما وتی بچہ جنینی دئے، چمانی کنڈا جنینی دیانی۔ شما دعا یا وڑی نے، من گوشت آ گنڈائی، تو ہوں گنڈائی بنتگے، ای وڑ مکن شر نہ، نہ مسئلہ حل کنے۔ برو نشارہ بیا۔ آرگا پائدگ نی۔ ایشی آرگا ہچ پائدگ نی، ہچ وڑا نہ بی، موتی چکا دگہ جنینی دے، ایشی چمانی کنڈا جنینی دے آنی۔ رو کتے شماتے۔ نزانی من، برو بیار وتی نشارہ۔ منا انچو پنچایت وش نبی نا۔ منا ایوڑیں پنچایت وش نبی کہ لوگ توکا کٹی کٹی بی بی۔ کٹی کٹی لوگ توکا برو نبی، جلدی کا۔ نشارہ ہوتی ہے مار کٹ کٹی نبی۔ چک منی نٹی گوئے جنین۔ برباد مکا چک زندگی آنا۔ ہچ نشارہ کارا نے وارینتا واپینتا۔ ہچ کارا نے۔ ہمیں اگہ پشتا روتی میں اگہ دروگ بندی۔ ہمشیر واپینتا وارتا۔ کتا و داتا وارینتا ہچ کارا نے۔ نہ ایشا جاگہ ای رپتا نہ پریجے سپا کتا۔ نہ ایرانی مشتا، ہچ نہ کتا، واپینتا، وارینتا، چک زکاتیا چہ، چک سر ثوابا چہ موتیا کتا و داتا، ہچ کارا نہ، دردی تی دستا بکپا تو پریجا را یک پچے بچاڑے، اوپاری برو مردما، پریجا را یک پچے نہ جا، اے کجا کاری اے؟ ایشی پشتانگا ما ہبر کنے کہ اے کار نہ کن، ایشی را اللہ ہمودا چہ جتا۔ آئیا چاراں، آ میاریگیں، ایشیا چاراں، اے میاریگیں۔ اے جنین ءَ بلائیں للکے کشتا۔ فیصلہ توکا جنین و نہ با، مردین با۔ سمجھکار نہ کن اے دور جنین۔